اي مئا سيٺ، اي شلڳو مري، اي مئو جي ته کل ئي لهرائي ڇڏي. اي شلڳو هن پڳڙ ۾ ڦٽاڪو ڦاٽي. اڙي منهن کي ڪجاڙي لاء ٿو پٽين. منهن ڪجاڙو ڪيو آهي. اي تو کي پٽيان نه، اي ته باقي تو کي گلي جا هار پارايان، ائين نه؟ اڙي پوء منهن جو ڏوهه آهي ڪا؟ اي نڀاڳا، اي تو جو ڏوهه ڪينهي، اي ٻيو ڪنهن جو ڏوهه آهي؟ اي ڪت نوري، اي ڪت جانل، اي گهوٽ جي ماڻهن کي ئي ڪينهي پيو سڃاڻين ڪه؟ هائو ٻيلي هائو ٻيلي، مون ڪنان اها ڀل ٿي وئي. اي منهن نڀاڳا، اي منهن جا ته پٺا ئي صفا سيڪرائي ڇڏيئي. اڙي انهي نڀاڳي رن مون کي هٿين تي هلائي ڇڏيو. اي رن ڌوتي، اي پئي گهمي، اي تو جهڙا ته هن کي خدا ڏياريا. اڙي ڏيرو به ڏول ڪيم، وريو سريو به ڪين. اي هي آهي فقير جي ڦيڻي جو ڦيرو، اي تو مون جي ڳالهه ڪين ٿي مڃين. اڙي ڇورا تون سچو آهين سچو، تو سچ پئي چيو. اي ڪيئن، اي هاڻ توکي خبر پئي نه، اي مون توکي سچ پئي چيو. اي ڇورا هاڻي سڻاء ته اڳتي ڪجاڙو ڪريون، اها صلاح ڏيم. اي ٻيلي تو جي مرضي، اي مون ڪنا مه پڇ. اڙي ڇورا هاڻي هيئن مه ڪر، جيڪو ٿيو سو ٿيو. اي سيٺ، اي وري به فقير جا پير جهلڻا پوندا، اي ٻيو ڪو آسرو ڪينهي سيٺ. هائو هائو. هلنداسين فقير ڏي، ٻيو ڪجاڙو ڪريون. اي آئون هلئين پيو، اي آئون جا صفا پٺا پيا سور ڪن، اي وڃي ڪو ڦوهارو ڪران. اي گلوڙا! اي ڪجاڙو ٿو چوين سيٺي. ٻيلي، غلطي ته ڪيم، هاڻ ڪجاڙو ڪريون. ڀلا صبح جو فقير ڏي هلون؟ اي سيٺ، اي هاڻي وري ڪهڙو نڪ کڻي هلنداسين فقير وٽ؟ اڙي آئون پاڻ هن کي راضي ڪندم. تون رڳو مون سان گڏجي هل، توکي ڪهڙي تڪليف آهي؟ اي تو هيڪلي کي فقير ڪنان ڊپ ٿو لڳي ڪه؟ اڙي نه نه، مون کي فقير کان ڪو ڊپ ٿو ٿئي ڪه؟ فقير مون کي ڇا ڪندو؟ آئون ڪو فقير جي گهران پيو کاوان ڪه؟ اي ته پوء سڀاڻي هليو وڃ، اي وڃي ڪا منٿ ميڙ ڪرينس، اي من ڪا ڀلائي ٿئي. تون ڪيم هلندين ڪه؟ اي سيٺ، اي موهه جي هريان ڀريان ضرورت ڪينهي. اي فقير کي جي خاصو نذرانو ڏنئي نه، اي توهه جا ٻيڙا پار. ٺيڪ آ، ٺيڪ آ، ته مون سڀاڻي فقير ڏي ويندم، ٻيو ڪجاڙو ڪريان. اي هائو، هائو، اي وري به وڃي فقير جا پير جهل، اي من ڪا سڻائي ٿئي. چڱو، چڱو، سڀاڻي جي ڳالهه سڀاڻي تي. هلون هٽ تي. گراهڪ انتظار ۾ ويٺا هوندا. هليا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.